ассалому алайкум тамошобинони азиз. нашри навбатии барномаи сиёсӣ таҳлилӣ амният ва ҷомеа аст аз студияи марказии шабакаи телевизионии вилояти суғд ки мавзӯи ифротгароӣ, хурофотпарастӣ, паёмадҳои он ба ҷомеа ва роҳҳои мубориза бо ин падидаи номатлубро мавриди таҳлил ва баррасӣ қарор медиҳад. бо мақсади баррасии мавзӯи болозикр ба студияи марказии шабакаи телевизионии вилояти суғд даъват шуданд коршиносони доимӣ, олимоне ки дар ҳақиқат барои баланд бардоштани маърифати шаҳрвандон ва ҳисси ватандӯстии шаҳрвандон саҳми бориз доранд ва дар нашри доимии барномаи мо саҳми хеле ҳам арзишманд доранд. устодони азиз, устод раҳимулислом ва устоди азиз Саидзода Шӯҳрат бо истифода аз фурсати муносиб ба ҳар дуи шумо устодои азиз барои иштироки доимӣ ва ибрози андешаҳои созандаатон изҳори миннатдорӣ баён менамоем. ва сараввал мехостем аз устод пурсида бошем худаш умуман ҳамин ифротгароӣ ва хурофотпарастӣ чист ва он дар кадом замина пайдо мешавад? марҳамат устоди азиз. خب سر میکنیم تشکر اول برای تکلیفتون به برنامه. برای اون که خرافات چیست فهمیم اینو یک بار من شرح میدم. نه خرافات اندیشه، تفکر و رفتاری است که به نظر دینی می نماید لیکن به دین دخل ندارد. مردم گمان میکنند که این عملشان عملی موافق طلبات دین است. این وابسته از طلبات اسلام یا از طلبات دین نصرانی از طلبات دیگر دین. گمان میکنند که این کردار یا اینکه یک عملی ثواب است، یک عملی دینی است، لیکن این از دین نیست. لیکن در زمینه فهمش های دینی به وجود می آید. مثلا اگر خود قرآن را بگیریم، در قرآن یگان مثلا جای آیت نیست که به خرافات برد، لیکن فهمش مردم دیگر است. واقعا اگر بگیریم یگانه کتاب آسمانی است قرآن که علم به دعوت میکند، همه چیز به علم دعوت میکند و حتی همین خیلی دعوت در قرآن هست که ما شما را با رنگ های گوناگون با انسان ها مراجعت می شود. در سوره حجرات ما با رنگ های گوناگون با زبان گوناگون ما شما را آفریدیم تا اینکه یکدیگر را شناسید. یعنی یک مردم عرف و عادت عنعنش آموختن این سپارش پروردگار است موافق قرآن. لیکن خرافات همین گونه عمل یا فهمش های می باشد که گویا که از دین است. مثلا پرستش مزارها یا اینکه پرستشی مثلا یک جایهای به اصطلاح مقدس، مثلا اعتقاد کردن به این یا اون چشمه، به این یا اون مثلا درخت، به این یا اون مثلا کوه، سنگ، که یعنی این چیزها خرافاتی است. لیکن مردم گمان میکنند که همین کار کنند ثواب میگیرند. خب خرافات در دایره علم خیلی چقور آموخته شده است، خیلی ژرف آموخته شده و حتی یک کتاب مشهور است فرهنگ خرافات جهانی که در اینجا تمام خرافاتی مردم روی عالم را تحلیل کردند و با ماده‌های هر یک ماده‌های لغوی فرهنگ همین چیز شرح و توضیح دادند. و از همه بدترینش همین است که خرافات وقتی که اعتقادی می شود با اون باور پیدا می شود انسان به عمل‌های ناشایسته رها می‌کند. مثلا یک در همان کتاب یک مثال آورده است و در همین شبکه‌های اجتماعی هم همین چیز گفتند. یک قلف فروش که در یک شهر مرکز شهر قلف می‌سازد، قلف می‌فروشد و قلف‌هاش بی‌صفت‌ترین است. لیکن همون قلف را یک نفر داخل می‌گیرد، به مقدار زیاد می‌گیرد، دعا می‌خواند به همون و گویا که بختش گشوده می‌شود، مردم رفته هم نمی‌خرند. خب از همه عجیبش چی در همینجا گفته است، همون قلف فروشه، قلف سازه، هم خواهرش و هم مادرش به سراغ همون دعاخوان میروند و عجایبش همین که همین قلف‌هایی که پسرش ساخته است از همونجا خریده میان، باور میکنند که این قلف‌ها دعاخوانده شده است، این مقدس است و این میخندد که آخه همین چیزی که من میسازم در بازار به شهر خودم به کسی همین لازم نیست، لیکن به همون دعاخوان لازم است، از جای دور آمده از من گرفته میرود که یک چیز عادی که همین قلف که گویا که یکشان بختش گشوده میشود، در رزقش گشوده میشود، دیگر این چیز باوری خرافاتی است. و بدترین حالتش همین است که بعضی از
گویا که دیندارها به درون ناخنک اینها اصلا از دین سوء استفاده کننده بودند. خودشان ایشان میگویند، خودشان مولوی گمان میکنند، اعلام میکنند، داخون گمان میکنند، دیگر که گویا که از نام دین سوء استفاده میبرند. از همین گونه باورها استفاده میبرند. در خوجند هم هست. یعنی یک مرتبه همون پنجره های لب ساحل قفای نشانی ملی بینید، کارمندای خواجگی کمونیلی هر ماه هم قلفای میبرند. میبینند هم قلف کرده کلیچه میپرتویند به دریا. گمان میکنند که این بختی کسی را بستند یا بختی کسی را کشادند. این آخر هست، در بین مردم هست. و اناکنون از همین خرافات فالبین ها و گویا که جادوگرها به نام طبیب های خلقی هم استفاده میبرند که همین چیز عاقبتش چی است؟ عاقبتش اینه به نادانی، به یک سرگردانی بردن آدم ها است. و دیگر باز اگر بگیریم، اگر اندیشه های خرافاتی زیاد شود، ملاهای قلبکی، دعاخوانهای قلبکی یا اینکه فالبین ها، بخت کشاها، این خیل آدم ها زیاد می شود. وقتی که طلبات هست پیشنهاد هم زیاد می شود. خب یک میگرد، یک قلب میگرد، خودش دعاخوان فکر میکند. خب در شبکه‌های اجتماعی میبینیم، در مثلا رسانه‌های اخباری میبینیم که مثلا همین گونه انسان‌های بسیار مقامات قدرتی دستگیر میکنند، طریق تلویزیون نشان میدهند. یعنی وقتی که اندیشه همین خرافاتی شد، این خیل طبقه آدم‌ها زیاد میشن. اکنون اگر صف اسلام واقعی را نگاه کنیم، اسلام واقعی این چیز توصیه نداده است و انا همین اندیشه های خرافاتی بعضی گروه های افراطی، بعضی قدرت ها هم استفاده میبرند. یعنی یک شخصیت که مردم به اعتقاد دارد گویا که وی ایشان است، گویا که وی مولوی است، گویا که یک دانشمند دین است، تربیه میکنند، از قفای همون میبرند. مردم علاقه گمراه شد و یک منفعت یا غرض سیاسی علاقه آهسته آهسته پیوست میشود که از این چیز مثلا دوری جستن در کن. یعنی این چیزها برای منفعتی نه دینی نه دنیوی است. اگر عادی کرده گویم از این ثواب هم نمیگیرد انسان و منفعتی زیاد هم نمیگیرد. تنها این به منفعتی کسانی میشود که اندیشه های خرافاتی دارند. به ضرر نفرانی است که اندیشه خرافاتی دارند و از این اندیشه خرافاتی شخصان معین منفعت دار فایده میبرند. خب از همین چیز استفاده میبرند. اگر تگش کابل از دانش ناکفایی مردم استفاده بردن شخصان منفعت جوی است. یک واقعی عجایب را نقل میکنم، با چشمان خودم دیدم. خب یک نفر وفات میکند، جنازه میشود و حاضر در همون بالای ماشین برای تابوت کشانیدن ماشینی مخصوص ساختند، تابوت رو بالای همون میگذارند و یک دو نفر خرافاتی همونجا به برآمده گفت که این تابوت باید انسان بردارد، ماشین نبردارد. بالای ماشین به ایستاده تابوت برداشته است تو. در بالای ماشین. در بالای ماشین برداشته است تو. این خود من همین چیز این خرافاتی. این خرافات، این از دین نیست. بیچاره برداشتند تا قبرستان بالای ماشین بیستادند و ماشین آخه وای زمین نیکی بردارد. یعنی خیلی فهمیش های خرافاتی، فهمیش های خرافاتی بعضی نمایندگان دین که به قول خلق اینها چلم الله هستند یا نیم چلم الله هستند، اینها هم میبرند. اندیشه های اینمی خیلی نادرسته که این نه به دایره آداب داخل میشود نه به دایره اخلاق. و از یک طرف این باشد، از طرف دیگر برای نیست کردن خرافات در برابر دانش دینی، دانش دنیوی هم ضرور است. یعنی راسیونالیسم، عاقلانه اندیشه کردن. دور نمیریم، در دوره شوروی در محله یگان مسئله به وجود آید، خب وابسته است به توی وابسته به آن چیز، به معلم مراجعت میکردن. امروز جای همین معلمه متاسفانه در بعضی جاها چله ملا گرفته است. در بعضی دیه ها چله ملا گرفته است. اگر ملای واقعی بسواد باشد، دانش دینی دنیوی باشد، عقلا که دانش دینیش مکمل باشد، جای گپ نیست. لیکن متاسفانه چله ملا هم
ҷои худашро ёфта истодааст ки аз ин эҳтиёт бояд шуд. ташаккури зиёд устод, саломат бошед. ва дар ҳақиқатан ҳам як ишораи бисёр хубе буд ки ҳамин ифродгароӣ ва хурофотпарастӣ вақте ки дар як ҷамъият авҷ мегирад, аз нигоҳи қудратҳо, аз нигоҳи бозингарони сатҳи ҷаҳонӣ бетараф намемонад ва албатта ки он ҷо нақшаҳои махсус роҳандозӣ мешавад. ва ҷумҳурии Тоҷикистон خیلی که اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در هر یک سخنرانی خود قید میکنند همچون عضو کامل حقوقی سازمان ملل متحد کشوری ما نمیتواند از تهدید و خطرهای جهانی در کنار باشد. و استاد میخواستیم در مسئله همین افراطگرایی و خطرهای آن امروز به جمعیت ما اندیشه خود را بیان داشته باشید. مرحبا استاد. تشکر زیاد. واقعا چنانه که در استاد دایر به مسئله خرافات و ریشه های پیدایش آن و خطر و خوف های آن به جامعه گفته گذاشتم. در حقیقت موضوع افراطگرایی هم تا به اندازه به موضوع خرافات علاقمندی دارد. از آن جهت علاقمندی دارد که در هر دو مسئله هم سخن درباره سطح معرفت آدمان می رود. وقتی انسان درجه ضروری علم و دانش ندارد و همه گونه انسان‌های دیگر، نیروهای دیگر، قدرت‌های دیگر از چنین انسان‌ها زیاد استفاده می‌کنند. و یک بزرگی هم بسیار خوب گفته است، میگوید که انسان نادان به دنیا می‌آید، اما بر اثر تعلیمات نادرست گرفتن احمق از دنیا میرد. ما خیلی زیاد این نفرای دیدیم که یا از آزادی محروم شدن یا چقدر نابود شده رفتن در این جنگ‌های سوریه و دیگر دولت‌هایی که کی رفت. خب از بین شهروندای ما هم بودن، از دیگر کشورها خیلی زیاد بودن. اونا قهرمان شدن؟ نه، در یک جا نامشان برعکس همه از نام اونها گرفتن شرم میکنند. برعکس خیش تبارشان حرکت میکنن خودشون از این نفرها دور کنن، چون که شان و شرف اونها پس کردن، شان و شرف ملت و دولتشون پس کردن. چی شد؟ اونا در حقیقت تعلیمات نادرست گرفتن. ببینید در بالا درست گفتن که پیشتر شخصان معینی بودن که با خب اهالی معینی مثلا یک دهه یک شهر تعلیم میدادن، مصلحت میدادن. امروز تمام شهروندان مردم دسترسی برابر به اطلاعات دارن، به دانش دارن، به معرفت دارن و این یک اقیانوس بزرگی اطلاعاتی امروز همه با اون دسترسی دارد. اما در اونجا اطلاعاتی هست که بر ضرر است، از جانب منفعت‌های معین استفاده میشد، پهن کرده میشود. ولی یک نفری که مثلا دانش کافی ندارد یا در مکتب تعلیم درست نگرفت یا در دانشگاه تعلیم درست نگرفت یا تعلیم و تربیت درست در خانواده نگرفت یا عموما انسان هوشیار و زیرک نیست، نمیداند که از قفوی هر یک شعار دینی، هر یک شعارهای سیاسی که امروز در شبکه‌های اجتماعی میپرتویند، در قفوش یک دعوت است، در قفوش یک منفعت است. خب درست است که هر یک دولت منفعت برای حمایت منفعت‌های ملی خودش خب کمپانی اطلاعاتی خودش پیش میبرد، برنامه‌ها تولید می‌کند، تلویزیون دارد، رادیو دارد و غیره. اما این درست است که وای به خاطر دولت همچون مسئول تامین کننده امنیت تمام امکانیت‌ها و ذخیره‌های خودش استفاده می‌کند. اما برای یک شهروندی که از سرچشمه‌های غیر رسمی اطلاعات می‌گیرد، این واقعاً سرچشمه خطر است. برای همین گشت و برگشت نگاه کنید. وقتی که ما درباره افراطگرایی میگوییم خیال میدین موضوع سری مسئله زیرکی و هوشیاری سیاسی میرود. ببینید برای چی در کشور ما بسیار این موضوع به تاکید میکنن. شخصا محترم پیشوای ملت در بسیار برآمدشون همین مسئله تاکید میکنن که زیرکی و هوشیاری سیاسی رو از دست ندید. برای اینکه انسانیت ما در یک دوره زندگی میکنیم که از یک جانب از طرف زیاد بودن اطلاعات، از جانب دیگر از طرف سرعت بلندی حادثه و رویدادها ما تیز فراموش میکنیم. بله. این بسیار خطر است برای انسانی که تیز فراموش میکند. برای همین هیچ وقت ما باید تاریخی که برای ما امروز میتونه درس دهد فراموش نکنیم. از جمله تاریخی نه چند دوری خودمو این سالهای 92 من بارها خودم در مثلا نشست ها و صحبت های بعضی استادا خب سمینارها و کنفرانس های سطحی بلند بودیم و زیاد کارشناسای من مثلا با گوش خودم گفت شنیدم که گفتن اگر پیش جنگی انمون داخلی سالهای 90 گرفته نمیشد که در اینجا خدمت پیشوای ملت این واقعا اساسی است در این سمت گرفته نمیشد، واقعا امروز کسی گفته نمیتونست که تاجیک همچون ملت صاحب دولت
ҳаст баробари дигар давлатҳо, баробари дигар кишварҳои аъзои созмони милалӣ мо гуфта наметонистем, барое ки хатари аз байн рафтани ин давлат барое ки чандин лоиҳаҳои сиёсӣ буд ки мехостанд Тоҷикистонро тақсим кунанд. аз ҳама чизе ки ман фикр мекунам мо имрӯз ифтихор дошта бошем бо сари баланд, ин доштани давлати соҳиби истиқлол аст. бовар кунед дар ватан беватан нест он кас ки дар ёди ватан аст, дар ватан будаи беёди ватан беватан аст. масалан чӣ хел мешавад ки ман ё шумо мана устод имрӯз соҳиби хонаи худашон набошад. шумо тасаввур мекунед вақте инсон хона надошта бошад, инсон бехона худаша бовар кунед наметонад озод ҳис кунад. вақте мо миллат соҳиби давлат аст мегӯем ба монанде ки ман соҳиби хона ҳастам, шумо соҳиби хона ҳастед ва ҳар як шаҳрванди Тоҷикистон соҳиби хона аст. муҳим нест ту шояд дар иҷора бошӣ, шояд ту масалан дар як хонаи хурдтар бошӣ, дар як қаср бошӣ, дар як сексия бошӣ ва дигар. сухан дар бори меояд ки ту соҳиби хона шудӣ. бовар кунед нафарое ки масалан дар ғарибӣ ҳастанд ин масъалаи хуб дарк мекунанд. то ту мусофир нашавӣ, мусулмон нашавӣ, ё вақте бовар кунед хеле барои шаҳрвандони мо барои ин ки мо даркашона боло бардорем, яке сафарҳои дохилӣ дар кор ки қадри маҳалли худашона деҳаи худашона донанд, яке сафарҳои берунӣ. ман намедонам оянда бояд як барномаи махсуси намедонам ақаллан ҷиҳатҳои ҳавасмандкунию тарғиботӣ дошта бошем ки мардум тавонанд як муддат аз ватани худашон або беруна бинанд. барои чӣ баъзе нафарҳо зиёд рӯи ин таъкид мекунанд? ин на ба хотири он ки мо махсус рӯи ин барои тарғибот нест, ин воқеан ҳамин хел аст. акун давоми соҳибдавлативу соҳибхона будани мо нигоҳ кунед шумо. Тоҷикистон солҳои 92 хатари аз байн рафтанаш буд. баъдан мо омадем имрӯз Тоҷикистона давлатҳои зиёд на танҳо эътироф кардан, ҳатто давлатҳои абарқудрат эҳтиром мекунанд. шахсан ҷаноби олия масалан ҳамеша эҳтиром шахсияти дониши бисёр ҳам назарраси амалияи сиёсӣ дошта ва шахсан Тоҷикистон ҳамчун давлати ташаббускор, миллати Тоҷикистон ҳамчун миллати тамаддунофару таърихӣ мо шинохтанд. 5 ташаббуса на ҳама давлат метавонад ки масалан пуштибониша пайдо кунанд аз тарафи созмони милали муттаҳид. мо бояд дуруст дарк кунем. ман фикр мекунам ин масъала. дигар ин ки масъалаи ифротгароӣ мо гуфтем ки имрӯз аз сабаби он ки бисёр шаҳрвандои мо ба иттилоот дастрасӣ доранд, онҳо зиёд ба шиорҳои динӣ зиёд дода мешаванд. чаро ин ки хуб аксарият 99% зиёди аҳолии Тоҷикистон мусулмон аст ва ин эътиқод бисёр зиёд таъсир мекунад шиорҳо ҳар гуна даъватҳои динӣ ва ҳар гуна чизе ки бо ҳадис бошад, бо оят бошад, бо иштироки як мулло бошад, ҳамеша як нав бо эътиқод гӯш мекунанд, бо эътиқод нигоҳ мекунанд ва фикр мекунанд ҳар чизе ки онҳо мегӯянд дуруст аст, дар ҳоле ки ин хел нест. вақте ки сари масъалаи дурустӣ нодурустӣ мо бояд барои дуруст таҳлил кардан як иттилоъ чандин сарчашмаҳои омӯзем. дар ҳоле ки бинед ба хотири он ки дар Тоҷикистон мардум соҳиби маълумоти дурусти динӣ шавад, дар мо махсус масалан аз тарафи роҳбари давлат китоби Қуръон ба забони тоҷикӣ тарҷума карда ба бисёр аҳолии зиёд дастрас карда шуданд. масалан ин ҳам як талош. ҳатто вақте ки 10-солагии қабули қонуни ҷумҳурии Ислом дар бораи танзим анъанаи ҷашн мегирифтанд, пешвои миллат ҳатто эрод гирифтанд ки ҳоти ҳамун Қуроне ки мо дастгирӣ шумо кардем шумо дуруст ҳам нахондед. дар ҳақиқат ман 100% эътироф мекунам ки мо дуруст аз дин маълумот надорем, маълумоти дуруст надорем. мо ҳамеша як ҳадиса мегирем, як оята мегирем, як тафсири нодуруста мегирем, мегӯем ҳамин чизи дуруст аст. вақте бисёр ҷавоне ки ба ҷиҳод рафтанд, решаш ҳам ҳамин аст. ҳамун чизи ҷиҳоде ки масалан вай барои ҳимоя кардани ватани худ аст, ту бимона вақте ки ватанта ҳимоя мекунӣ, ин ҷиҳод аст дар ҳақиқат. ҷиҳоди аслӣ. бале, ё болотар аз ин вақте ки ту аз болои нафси худат ту мубориза бинӣ, бо ҷиҳоди кабир ё бузургтар аст. аммо ина намегирем аз қафои ҳимояи кадом як мусулмоне ки имрӯз бовар кунед бисёр давлатҳое ки мо мегӯем масалан ҷавонои мо рафта ҳимоя кардан, нигоҳ кунед ягон ҳамун давлатҳо мо равем рафта масалан бо сабабҳои гуногун равем барои мо шаҳрвандӣ наметавон ҳамин мусулмон гуфта. барои мо шаҳрвандӣ наметиҳанд. хуб мусулмон боше барои худат ҳичи нест. мо бояд имрӯз фирефтаи шиорҳои динӣ нашавем. мо дар дунёи дигар зиндагӣ мекунем. масалан воқеан дар замони пеш дунё ба ду қисмат тақсим мешуд. масалан шарқи мусулмон ва ғарби масеҳӣ ки ҳамеша ин омили динӣ бисёр омили муайянкунанда буд. боз як нуқта дар робити ин ки барои чӣ бисёр нафарҳо ба ифротгароӣ дода мешаванд ба ҳар гуна ҳизбу созмонҳо. бинед ҳар як инсон ба
خواهش‌ها دارد، خواسته ها دارد. مثلا میخواد لیدر باشد، میخواد موفق باشد در یگان جاده. وقتی راهی درست و راهی که مثلا معین شده است که تو میتونی از اون موفق شوی، راهی دشوار است. همیشه راهی که تو برای مثلا موفق شدن هست، راهی مثلا علم آموزی، تو مکتب میخونی، دانشگاه میخونی، کاری میتحقیقاتی میکنی، مکتب‌های میگذاری، زینه به زینه میری. چون که بعضی مثلا شخصایی که میخوان مثلا همین دانشگاه تمام کرد، بعضی تفکری جوانان ما میخواد رود یگان وظیفه بلند گیرد که مثلا مقامی بلند، صاحب نمیدونم ثروت و دارایی بلند شود، که این ممکن نیست. واقعا ممکن نیست، خطر است برای یک جامعه که در مثلا فرصت کوتاه همین چیز در تفکر یک جوان باشد. اما اکنون سخن در روی افراطگرایی چی میشه؟ بعضی مثلا نفرا میخوان که خودشون قهرمان کنن برای اشتراک کردن با هر گونه حزب سازمان افراطی. اما تو با این قهرمانی توی هیچ کس هم هیچ وقت اعتراف هم نمیکند و تو هم خیلی نابود میشی برای عملی کردن لایحه‌های سیاسی دیگرها. شاید یگان مثلا اینجا دو عامل است، یکی اینکه پس بودنی معرفت دینی و سیاسی که چرا داده میشوند مثلا گرفتار میشن. دویم انام استاد گفتن معرفت دنیوی، دانش‌های دنیوی، دانش‌های کسبی، بعد دانش‌های سیاسی. ببینید در تاجیکستان مخصوص سال 2024 سال معرفت وقت اعلام کردن، اینم به خاطر اون که ما درست از حقوق‌های خودمون مثلا با خبر باشیم، از دانش‌های سیاسی خودمون با خبر باشیم. ببینید تمام تلاش‌های حکومت تاجیکستان رهبر دولت این است که معرفت شهروندان ما بالا رود. برای چی؟ برای آموزش، مکتب‌های نو، دانشگاه‌ها، بورسیه‌ها برای تحصیل در دولت‌های خارجه. اینقدر همه ساله مثلا مبلغ استیپندیا زیاد کرده میشود که جوانان ما تواند راه درست برود، علم آموزد، کسب آموزد، چون این راه درست است. اما از سبب که این راه کمتر دشوار است، این حاصلش بعد 5 سال 10 سال تو میگیری. بعضی نفرا میخواد که با راه آسان یک نفر مثلا نمیدونم سازمان رو ترغیب میکند، میگه بعد یک ماه اگر همین کارو کنید ما فلان قدر مبلغ میتیم یا تو فلان قدر لیدر همینجوری گروه ما میشی. این راه آسان است، در حالی که همیشه به رنج‌های زیاده گنج میسر نمیشه. تو بسیار یعنی یک نه برای ما صبر در کار، تحمل. ببینید تاجیکستانی که امروز ما میگوییم این خود به خود در یک ماه نشد کو. بله. یا بعضا میگن ریم رو در یک روز نساختن. وقتی در روی حشمت ریم تمدن میگن، تاجیکستان رو در یک روز این خیل نشد. چقدر نفر رو با سروری رهبر دولت ما پیشوای ملت خدمت کردن، ما همین روز برسیدیم. اگه هر یک نفرم گوید برای اینکه منم به یگان موفقیت رسم 15 سال 20 سال وقت در کو بعد تو میرسی. اما راههای کوتاه همیشه تو نابود میکند. این راههای کوتاهی که مثلا حزب و سازمان ها پیشنهاد میکنن که مثلا فلان کارو میکنی بعد یک ماه تو مثلا فلان قدر مبلغ تو کلام میتیم و تو فلان مقصدا دو میرسی. برای من از نگاه من امروز از همه مسئله مهم یکم باید با شعارهای سیاسی و دینی درست برخورد کرده باشیم. یعنی ما برنامه‌های دولتی ببینید تمام برنامه‌های دولتی به خاطر است که سطح زندگی مردم ما بالا رود. یعنی شهروند نگاه کند وقتی که من همین اطلاعات به نگاه کردم، من دعوت کردم، همین برنامه دولتی ما است، همین با منفعت ملت و دولت ما است یا با منفعت یگان حزب و سازمان ها است. این عاقبتش ما به چی میبرد؟ حداقل باید از بعضی نفرایی که مثلا شخصیت ها هستن باید مصلحت گرفت. مقامات حفظی حقوق پیوسته پیامک میفرستن که مثلا یگان معما پیدا شد با ما مراجعت کنید. بعضی ساختارها هستن که یگان معما وابسته به میبینید یگان علامت های حزب و سازمان ها افراطگرا مرامت مراجعت کرده همین گونه حرکت ها. ما یعنی این سخن درباره خبر کشیدن نیست، سخن درباره اینکه ما امنیتی خودمون در یک جایگی حمایت میکنیم، بی‌طرف نبودن. بله بی‌طرف نبودن، خب بی درد نبودن به یک معنا باور کنید از همه سخت‌ترین خطرهای اونهای به جامعه وارد میکنن که یکی بی‌طرفن یکی بی درد هستن. بی‌طرفی که ما میکنیم این بر ضرر خود ماست، چون که وی هم اعضای جامعه من است. یک بدبختی که در جمعیت امروزه میشه در جامعه ما حتما به آبروی من، به زندگی من، به حیات من هم تاثیر میرسونه. تشکر زیاد استاد، سلامت باشید. یک نقطه دیگر استاد، ما در یک صحبت کاری اگر یادتان باشد با شما صحبت داشتیم و شما بسیار یک نقطه خوبی را اشاره کرده بودید که امروز ما باید افتخار کنیم که اون تمدن و فرهنگ ملی خودمان رو از نام کشور ملی خودمان پیشنهاد میکنیم از به یونسکو. لیکن امروز گفتید مثلا ملت‌های هستند که صاحب تمدن هستند لیکن متاسفانه صاحب دولت نیستند. اونها پیشنهادشون از جانب همون دولت‌هایی که در اونجا زندگی میکنند پیشنهاد میکنند و همین چیز از نام همون دولت‌ها در اونجا قبول کرده میشن. خب پیش از اون که به این سوال رجوع کنیم من کمتر علاوه دارم برای مسئله که سیدزاده گفتند. یکی از سبب‌های امروز
زیاد شدنی هم گوش کردنی امر معروف دیگر چیزهایی که اودیو یا اینکه ویدیوهای دینی مضمون دینی داشته یک چیز است، سببش یک چیز است، مغامبری یا اینکه تنبلی مردم، خواه جوان است خواه میان سال است، از همان متن کتاب گرفته خواندن مغامبری دارد. خیلی که گفتن قرآن رو در سطحی ضروری نخواندن. غیر از قرآن چندین کتاب‌های دینی با حساب خوب فوند پرزیدنت جمهوری تاجیکستان چاپ شده است. مثلا فقه حنفی که باقی‌زاده این چاپ کرده، یعنی تمام مسائل های دینی که نوشته شده است. همت نداریم که گرفته خوانیم. یعنی که مثلا سواد الاعظم، ترجمه تفسیر طبری که این کتاب‌ها هم با دستور پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان چاپ شده است. لیکن متاسفانه این کتاب‌ها وظیفه دکوراسیه در اتاق بعضی راهبرها اجرا میکند. که این دکوراسیه نیست، این دستور عمل است. این گرفته خواندن در کار است. یعنی همین مغامبری سبب میشود که چیکار کنیم؟ یک چیزی تیاره، افسانه گفتگی برین ملا امر معروف میکند گوش میکنیم. گیر خون کتابه. در چند سال پیش یک چاره‌جویی شده بود. همون وقت من گفته بودم که همین تمام دیسکایی که امر معروف است گم کردن در کار. چون که مردم مغامبر میکند، از خواندن دور میکند و گوشش هم با عادت میکند. یک بار گوش میکند، دو بار گوش میکند، سوم چهارم بار و علاقه اندیشه افراطی گویدن و همون قبول میکند. کتاب گرفته خون، از کتاب بین، از قرآن بین، این چیز با ما تنبلی میکنیم. بله. تنبلی میبرد به چی؟ به گوش کردن، چیزی تیار گوش کردن. امر معروف موسیقی نیست که گوش کرده مثلا یک لذت بری. امر معروف یک چیز است که مفکورت تاثیر میکند. کی وای به مثلا کفالت داده میتوند که همون موافقی قرآن است، موافقی مذهب حنفی است. هیچ کی کفالت داده نمیتوند. هم تنبلی پارتویم، کمتر کتابخوانی کنیم. اگر یک روز به زیاد نه هر انسان هر روز دم نگرفته 10 دقیقهش به 10 دقیقه وقتشه فقط کلمه های زبان خارجی از یاد کند، در مابین 3 سال زبان خارجی از یاد میگیرد. یک تا زبان خارجی یاد میگیرد. باز یک فکت دیگر، هر روز 10 دقیقه، فقط 10 دقیقه اگر کتاب یک ساحه علم خواند، در مدت 4 سال نامزد علم میشده است در همون ساحه. 10 دقیقه ما در یک شبانه روز 24 ساعت داریم. از این 24 ساعت من نمیدونم اگر به حساب میونه گیریم ممکن که 3 ساعتش در همین تلفن و شبکه‌های اجتماعی و شبکه‌های هم خنده آور یوتیوب دیگر چی باشد. آخه همین 10 دقیقه برای خواندن صرف کنند. خب افتخار ملی یک حسی بی‌نهایت قوی است، مستحکم است و وقتی که انسان از وطنش بیرون میرود افتخار ملیش زیادتر جوش میزند. اینا بینید که مثلا وطنش میگوید آن نفرایی که از تاجیکستان در آمریکا هستند، در گوشه کناری مثلا روسیه هستند، از تاجیک بودنشون بیشتر درآمد میدهند. اینا افتخار دارند. خب نوروزی که در خوجند باشند، در تاجیکستان باشند، شاید به همین چیز اهمیت نمیدهند. وقتی که در خارج هستند حتما سومنک میپزند، خوب نوروزی میکنند یا در دیگر جشن‌های ملی هم همین کارو میکنند. لباس ملی میپوشند مخصوص. این چیزی خوب است. یعنی این یک احساسی خودی تنی انسان است، نیاز انسان است، وطن دوستی است. اما باز بعضی چیزها هست در یونسکو یک شعبه هست برای به قید گرفتن عنصرهای فرهنگ ملی فعالیت است. خب اینا میگویند میراث فرهنگ غیر مادی و میراث فرهنگی مادی. خب چند پیش شاهد شدیم که چند مثلا انشاءات معماری و تاریخی به فهرست یونسکو وارد شد همچون میراث مادی. ولیکن مثلا میراث غیر مادی است، مثلا آش پلو، چکن، خوب و چند پیش مثلا حکایه ها درباره افندی و رباب و این چیزا به فهرست در آمد. خب از نام خوشبختانه این از نام تاجیکستان. خب در بعضی نومیناسیون ها از نام دوست دولت یک جای،
дар баъзе номинатсияҳо фақат худи тоҷикистон ҳастанд. Яъне ҷаҳони гаштани наврӯз ҳам ба ҳамин мисол шуда метавонад. ва дар як муоҳидаи ЮНЕСКО ҳаст дар бораи мероси ғайримоддӣ, мероси фарҳангии ғайримоддӣ. ҳамон мегӯяд ки мувофиқи ҳамон ин ё унсури фарҳангие ки дар кадом давлат агар зинда бошад вай аз номи ҳамон давлат ба қайд гирифта мешавад. дар ин мувофиқи ин аҳднома муоҳида таърихият ба назар гирифта намешавад. масалан як чолишҳои ҷанҷол ҳам шуд, баҳсҳо ҳам шуд дар бораи чавгон. хуб дар Озарбойҷон он зинда буд, соли 2014 буд агар хато накунам, зинда буд ва Озарбойҷон пешниҳод кард ҳамчун масалан чизи миллии худаш. хуб олимои мо шӯриданд, хуб мақолаҳо дар рӯзномаҳо навишта шуд ки моли мо аст. дар ин конвенсия принсипи таърихият нест. дар куҷо ки зинда бошад ҳамон ҷое ба қайд мегирад. яъне ана акнун вақте ки ҳамин хел аст, камтар мо ҳам ҳушёр шудем. яъне масалан вазорати корҳои хориҷӣ, вазорати фарҳанг дар ин самт корҳои зиёда кардааст. имрӯз масалан агентии мероси ёдгориҳо, яъне ин ҳам агентии нав ки пайдо шуд, ба ин чиз аллакай мо рӯй оварда истодем. гурӯҳи олимон фаъолият бурда истоданд. дар ҳаёти ҳаррӯза агар бинем, имрӯз ҳамин хел шуда истодааст ки бегонапарастии мо ба мероси ғайримоддӣ ҳам таъсири манфӣ расонида истодааст. ина бинед, масалан оддитарин чиз ҳамин рӯз агар мегирем, ҷавоне ки 20 сола аст, 22 сола аст, 23 сола аст, бозори харбуза баред, ягон харбузаи номаша намедонад. барои вай тамом ҳамаш харбуза аст. ин кадомиш амирӣ аст, кадомиш масалан сабзхат аст, кадомиш дигар намедонад. як умумӣ ном. яъне аллакай ин арзиши мероси ғайримоддӣ гум шуд. харбуза тамом. тасаввурот мехел. ё ин ки дар бар кардани либос, мо гӯё ки либоси миллӣ мегӯем, ҷигар мегӯем, ҳама оддитарин чиз, ҳамин тоқият чӣ хел пӯшидан дар кор аллакай намедонад ҷавонон. ё ин ки бастани ҳамин рӯймол миёнбанд, кадом маврид ба кадом ранг рӯймола бастан дар кор аст, кадом маврид ба рӯймоли сурх, кадом маврид ба рӯймоли сабз, кадомиш ба зард. ин чизҳо фарҳанги миллии мо гум шуда истодааст. ана ин чизҳои гап задан дар кор аст, гуфтан дар кор аст. як чизи аҷоиб, ё як низоме мегирем, як низоми тӯй, ҷашни масалан оилавӣ, аз ҳамин тавлиди кӯдак то масалан тӯи оиладоршавиаш, бисёр унсурҳои фарҳанги миллии худро гум карда истодем. ба ҷояш бегонае қабул карда истодем. бегонапарастӣ на танҳо дар либос ба назар мерасад, балки дар урфу одат ҳам шуда истодааст. пештар масалан як одати арӯз гула қафошбо ғурондан дар байни тоҷикон набуд. имрӯз пайдо шуд. яъне арӯз вақте ки масалан аз тӯйхона мебурад, қафошбо гулдасташа ҳаво метиҳад. копия шуд, яъне нусха бардор шуд аз Россия. ё ин ки масалан барои навбата гирифтан дармо, барои навбата гирифтан дигар чӣ буд? ки масалан касе ки мехост навбати арӯшӣ гирад, бояд ба ҳамон дугонааш пои арӯс ба кавши мепӯшонад, кавши арӯсия. ё ин ки масалан домод навбата гирифтан хоҳад, саҳар меомад, домота хабар мегирифту аз миёнаш рӯймоли сафеда кашида мегирифт. ки ин хел масалан одатҳои мо, ба назари мо ҳамин одат одати кӯҳна, одати масалан қишлоқӣ мегӯянд дар хуҷанд, лекин урфу одат анъанаҳои худи мо аст. мо аз ин чиз дасткашида истодем. вақте ки ин ҷош холӣ мешавад, аз дигар ҷо медарояд. оддитарин чиз тӯйхона медарояд арӯси домод, ба сараш гулпошӣ мекунанд, барги гула мепошанд. ин одати мо нест. ин яъне нусхабардор шуда аз филмҳои ҳиндӣ. ё ин ки масалан як одати дигар ҳам дар тӯйҳо пайдо шуд, вақте ки арӯси домод ба тӯйхона дохил мешавад, як коса асала мебаронанд. хуб як ангушт мегирад, арӯс ба домод мелесонад, баъд як ангушт мегирад, домод ба вай баръаксаш, арӯс ба домод. аз мо нест ин. ман ин чизҳои мо қабул карда гирифта истодаем, боз чандин қадар чиз, лекин он чизе ки худо мо доштем, маъно дошт, мантиқ дошт, як масалан
فلسفی معین شده است گم کرده ایستاده. یعنی فرهنگ غیر مادی ما قرار گرفته است زیر تاثیرهای منفی. لیکن این راهش است. لیکن راهش همین است که همین چیز گفتن در کار که این چی معنا دارد، این چی معنا ندارد. شاید یگان برنامه کردن در کار است یا یگان چیزی دیگر، لیکن این چیز ترغیب و تشویق کردن در کار است. یک دانش‌های مثلا دایر به طبیعت، دانش‌ها دایر به باغداری، دانش‌ها دایر به حیات اجتماعی، همین این چیز از بین رفته است که این خطر است. و انا همین چیز وقتی که از بین می‌رود جوش چی میگیرد؟ جوش اندیشه افراطی میگیرد، خرافات پرستی میگیرد و این خرافات پرستی و افراطگرایی علاقه عاقبتش چی است به همه معلوم. تشکر زیاد استاد، سلامت باشید. و در حقیقت درست است که میگن ملت را گر رفت آیین زیده است، مثل خاک اعضای او از هم شکست. در حقیقت وقتی که یک کشور را از بین برده نمیشن، البته ضربه اول به همون فرهنگ همون ملت زده می شود. وقتی که فرهنگ از بین رفت ملت پراکنده می شود که بالا هم گفتیم. و استاد در مجلس وسیع حزب خلقی دموکراتی تاجیکستان، پیشوای معظم ملت، پرزیدنت کشور، رئیس حزب خلقی دموکراتی تاجیکستان یک اشاره بسیار خوبی کردند که استاد اینجا علاقه گفتند که ما باید به مردم این نقطه را برسانیم. پیشوای ملت گفتند که ما وقتش کار میکردیم، همین راهبری همون وقتای منطقوی حزب رو گفتند که همین حجت کرده در همین جزدان میماندیم. همین کشور شوروی را گفتن همین کاغذبازی های حسابات های بردروغ برهم داد، بخش ایدئولوژی رو در نظر داشتن و گفتن حکومت شوروی همین کاری را میکرد که در درونی همین مثلا پخته همچون یک و استراتژی به حساب میرفت، لیکن در درونی انمون زمینی پخته در درونی هر جا یک جویک با 4 مردم در علاهیده گرفته صحبت کرده ماهیت مسئله رو گفتن میفهموند گفتن در همون وقت حکومت شوروی که دولت پابرجا بود، همین چیزها که از بین رفت گفتن دولت از بین رفت. بعد آگاه کردند که مسئولین خواهش میکنیم که در وقت رفته محتوای مسئله رو در شهر و نواحی فهماندن و چی کردن به صفت امروز باید اهمیتی مهم داد. فرستاده چخیلی که میگن باید دانا بود، انمون شخصیت های تصادفی رفته که به خاطر آنجا رفته بود باور کنید روی راست گفتن که آنجا رود و یک شکمش سیر کنند و سیر کرده آمدن نباشد. وقتی که اونجا میرند یک صحبت ها باید باشد که مردم درک کند. چخیلی که بالا هم شما قید کردید که افتخار کند که ما امروز صاحب دولت هستیم، ما باید چیکار کنیم برای حفظ همین ارزش ها، برای ریشه کن کردن این پدیده‌های نامطلوب. بسیار نکته مهم در اینجا اشاره کردید درباره کارهای مفکوره سازی، کارهای ایدئولوژی به یک تعبیری. من فکر میکنم همه گونه موفقیت هایی که ما در دیگر ساحه ها میتوانیم به دست آوریم، این همش پیش از همه با همین کاری ایدئولوژی وابسته است. برای اینکه انسان خب به قول بزرگای ما اساسی هستی انسان در تفکر است. انسان در مجموع این محصول تفکر است. اگر ما امروز با مردم درست، با مفکوره آنها درست کار کنیم، اگر اونایی که واقعا مسئول کارهای ایدئولوژی هستن خودشون پیش از همه مسلح باشند، خودشون واقعا با صمیمیت، با صداقت در همین جاده کار و فعالیت نمایند و واقعا چنانه که گفتید اگر ما درست با مردم سیاستی سازنده حکومت کشور رو بر دولت درست رسانده تانیم، اگر با آنها ما فهمانیم که تمام فعالیت مقامات های دولتی به خاطر آن است که سطح زندگی مردم بالا رود، به خاطر آن است که یک پارچگی تاجیکستان حفظ کرده شود، به خاطر آن است که کشور ما تنج و آرام باشد، به خاطر آن که مردم ما شبها آسوده خواب کنند، به خاطر آن است که مردم آزاد در کشور خودش، در وطن خودش فعالیت برد، به خاطر آن است که مردم با مقصد و هدفش رسد، به خاطر آن است که نورسان و جوانان ما امروز از امکانیت‌های تعلیم و تحصیلی که در کشور است یا بیرون از تاجیکستان که فراهم می‌آورد حکومت کشور استفاده کند. من باور دارم که مردم ما واقعا که تاریخاً مردمی خوب فرهنگی بودیم، ما ملت فرهنگی بودیم، تمدن آفر بودیم، اما چنانه که در بالا در صحبت‌ها گفتیم امروز روند جهانی شوی تهاجم‌های بزرگ اطلاعات مفکوره مردم ما متاسفانه با خدشه‌دار می‌کند. به یک اندازه هستند حزب و سازمان‌هایی که با خب پیدا کردن یا با نشان دادن این یا آن نقص و کمبودی کشوری ما، فعالیت یگان مقامات می‌خواهد که اعتقاد آنها رو
андешаи онҳоро нисбати ҳокимият, нисбати давлат хуб коста намояд. дар ҳоле ки мо воқеан дуруст назар кунем, кадоме аз мо камбудӣ надорем ки давлати мо ё дигар давлат камбудӣ надошта бошад. бо пайдо кардани ягон мушкилот ё ягон камбудии ягон хизматчии давлатӣ мо гуфта наметавонем ки масалан сохтори мо, давлати мо мушкилӣ дорад, камбудӣ дорад. чуноне ки бисёр ҳизбу созмонҳо аз ҳамин камбудиҳо истифода мегӯянд, фалон масалан намедонам кӯча асфалтпӯд нашудааст, фалон ҷо свет надорад, фалон ҷо об надорад, фалон нафар фалон қадар бо пора дастгир шуд, фалон. хуб кадом давлати дунё ба ин чиз нест. як дуввума ин ки мо дар процесси ташаккули ё рушди анамин пояи давлатдории миллӣ ҳастем ки хеле корро акнун шуда истодааст. хуб худи роҳбари давлат ҳам борҳо гуфтанд ки мо камбудиҳои зиёд, аммо ин камбудиҳое дорем ки фақат аз як роҳбар вобастагӣ надорад. камбудӣ аст ки дар сатҳи миёна аст, дар сатҳи поён аст ки мо шумо баъзан камбудиҳое ки шояд худи мо ислоҳ карда метавонем дар сатҳи самти худамо ки то андозае ин вобаста. дигара ин ки ман фикр мекунам имрӯз мо дар болаам ҳамин чизро таъкид кардем, коре кунем ки тамоми наврасони ҷавонони мо имрӯз ифтихори баланд дошта бошанд. аз чӣ? аз ин ки давлати соҳибистиқлол дорем, аз ин ки миллати мо миллати таърихи 6000 сола дорад, аз ин ки мо ҳамчун миллат имрӯз баробари дигар давлатҳо дар созмони миллии муттаҳид як овоз дорем, аз ин ки мо тавонистем дар ҳамин зарфи 34 соли соҳибистиқлолӣ давлати худамон сохтем. ин қадар дастовардҳои назаррас, сатҳи зиндагии мардум мо агар солҳои 90 имрӯз муқоиса кунем чӣ қадар пеш рафтем, аммо ба як давлати аврупоӣ муқоиса накунем ки албатта мо ба онҳо бо ин фурсати кӯтоҳ наметавонем, барое ки солҳои 92 мо он зарбаҳои молиявию иқтисодию маънавие ки доштем шояд 10 солҳо таъсир мекунад. ҳоло хуб ки мо дар фурсати кӯтоҳ тавонистем худамон рост кунем, пои худамо истодем. хуб давлат чӣ қадар буҷаи тоҷикистон ҳар сол зиёд мешавад, маоши кормандони соҳаи маориф, кормандони буҷавӣ зиёд шуда истодааст. даромади аҳолии тоҷикистон соли 2024 142 миллиард тақрибан хато накунам даромад гирифтааст. 142 миллиард сомон ин пули хеле калон аст. даромади аҳолии тоҷикистон. яъне нигоҳ кунед хонае ки масалан солҳои 90 мошина дод имрӯз 2 мошин дорад. хуб хонае ки масалан солҳои 90 телевизор шояд надошт ё холодильник ё дигар таҷҳизотҳои техникӣ надо, имрӯз ҳама хона соҳиби намедонам кондитсионеру мошину таҷҳизотҳои гуногун ё сару либоси имрӯзаи мо шумо худамон нигоҳ кунем. мо аз чӣ бояд ношукрӣ кунем? аз чӣ? ман бовар кунед ношукрӣ кардан ин бесабаб роҳбари давлат намегӯянд ки бояд шукр кунед ки дар ҳамин сарзамин мо зиндагӣ мекунем. дуруст ки мо баъзе камбудиҳо дорем. агар ягон камбудӣ аст ин аз худи мо аст, аз мост ки бар мост, яъне махсус ин як гурӯҳи муайян омада ин камбудиҳо насохтанд. набояд мо баъзе камбудиҳои ба ягон хизматчии давлатӣ вобаста пайваст кунем, агарчи ин маънеро надорад ки масалан баъзе камбудиҳои мо ислоҳ шавад дар ҷои худаш. барои ман фикр мекунам ки роҳи асосие ки мо метавонем имрӯз давлати худамон мустаҳкам кунем, суботу амнияту ваҳдатша, ин пеш аз ҳама бо роҳи бардоштани огоҳӣ наврасони мо, ҷавонони мо, маърифати мо агар боло шавад, агар мо ҳисси ифтихор пайдо кунем, мо муттаҳид мешавем. барои ин ки ҳеҷ чиз монеаҳои баъзе камбудиҳо монеа намешад сари сарҷаму ҳамдил будану хуб якҷо кор кардану якҷо фаъолият намудан. бинобар ҳамин мо бояд дар самти маориф хеле корое аст ки бояд аз нуқтаи назари идеологӣ дуруст кунем. хуб дарсҳое ки беёста барои мафкурасозӣ аст лозим аст. хуб албатта мо масалан дарсҳои маориф имрӯз солҳои 2020-2040 аст, солҳои рушди илмҳои дақиқ, табиатшиносӣ, риёзӣ, он дар самти худаш мутахассисои зарури барои мо лозим аст. аммо дар умум имрӯз барои мо мафкураи миллӣ доштан ки мо дар шароити анамин раванди ҷангҳои иттилоотӣ тавонем худамон ҳифз кунем. манамон гуфтем таъсири устод гуфтанд фарҳангҳои бегона пешша гирем. ҳама ин барои мо бояд як маҷмӯи донишҳои милливу сиёсиву давлатӣ дошта бошем ки мана масалан фарз кунед агар нафар шаҳрванд бошам, мана бояд он ҳимоя кунад, он ифтихороти мана нигоҳ дорад, он масалан тоҷик будану тоҷикистонӣ будани ман масалан кӯмак кунад ва бо ин ман тавонам бо сари баланд дар ватани худам кор кунам, фаъолият кунам ва барои пешрафти тоҷикистон саҳмгузор бошам. агар чунин ҳиссиёт, чунин ифтихорот, чунин хуб ҳисси баланди тоҷикияту тоҷикистонӣ будан ки ин такя мекунад ба таърихӣ будани миллати мо, такя мекунад ба ин мақоме ки тоҷикистон дар арсаи байналмилалӣ медорад, такя мекунад ба ин ки мо давлати орому амн дорем, такя мекунад ба ин ки дар тоҷикистон
خدا به شکر بهترین فراوانی است. امروز در بازارهای تاجیکستان نگاه کنید بهترین میوه ها بلکه این شاید نظر ما با عادت چون که ما هر روز چیزهای شهدبار این کشور میخوریم وطنمون میخوریم بلکه یک خارجه برای اون مزه دیگه است و اون محصولات حتی در همین قزاقستان وقتی که ما خیلی عجیب است. من باور به وجود اومد. بله من فکر میکنم اگر همین ما حسیات ما خیلی پایان است. بله. اگر ما حسی آگاهی ما بالا برداریم ما خیلی بزرگ بودن این ملت و این دولت ما احساس میکنیم چون که رابطه دولت هم حسیات دارن. برای ما تاکید میکنن که شما باید همین حسیاتی که هست باید همین داشته باشین. پس ما متحد میشیم. گفتن که اگر ما متحد شویم یگان خب قوه دیگر برابر ما برابر شده نمیتوند و از همه قوه اساسی یا نیروی اساسی دولت ما این سرجمی و متحدی مردم ما است. تشکر زیاد استاد، سلامت باشید. و امروز باید هر یک مسئولی بخش ایدئولوژی درک کند که ما امروز مسئولی بلند برداشتنی ان همین غرور ملی، شعور ملی و مسئولیت شهروندان جمهوری تاجیکستان هستیم. تماشابینان عزیز تا برنامه‌های آینده صحتمند و سلامت باشید. خیر.